الله ما شاء الله ما شاء الله ما شاء الله جميل. والقمر إذا تلاها والنهار إذا جلاها الله والليل إذا يغشاها والسماء وما بناها الله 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 سبحان الله والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها الله أكبر الله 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 والسماء وما بناها ما شاء الله والأرض وما طحاها الله الله ونفس وما سواها فألهمها فجورها وتقواها الله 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 أكبر بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بنيها الله أكبر الله أكبر ما شاء الله حياك الله पढ़ते रहिए कारी साहब पढ़ते रहिए अरे बेदार हो के सुनिए मेहमान है दूर से आए कैसे बैठे आप कहिए एक मर्तबा सुभान अल्लाह इंशाअल्लाह ऐसा पढ़ेंगे आप याद करेंगे यादगार तिलावत होगी हौसला अफजाई फरमाए कहें सुभान अल्लाह जरा सीधे होकर बैठिए सोइए मत जागिए वरना फजर की अजान दे दूंगा फिर पढ़िए कारी साहब खूब पढ़िए इंशाअल्लाह ये तो बहुत अरे सुनेंगे नहीं सुनेंगे अगर आप कहें तो दुआ करा दें हैं क्या कह रहे हैं जी सुनेंगे इंशाअल्लाह तो होशियार होकर सुनिए इस चीज से बहुत असर पड़ता है इंशाअल्लाह सुनेंगे कहिए सुभान अल्लाह अल्लाहुम्मा सल्ली अला والسماء وما بنيها
नारे तकबीर लिल्लाहि तकबीर عزمة قرآن ما شاء الله يا شيخ ما شاء الله قد أفلح من زكيها ما شاء الله بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة ما شاء الله الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة ما شاء الله ما شاء الله أحسن. وما أدريك ما الحطمة نار الله الموقدة كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله ما شاء الله بارك الله في صوتك إنها عليهم موصدة في عمد ممدد كلا